دوستاں، السلام علیکم۔ یا علی مدد۔ پیشہ لوک فنکار صابر علی گاجانی۔ اے وقت ءَ نشتی اوں حاجی محمد بچل صاحب بالکانی اوتاکا، میر مولا بشک، مئے شاعر ءُ ادا بابن گڈا واری ءَ نشتی اوں۔ شہر خبر ہے، ما شاعر فنکار یک بیو کن سیسن دیوے۔ حاجی محمد بچل ءَ خبر کتت صابر ءُ مولا بشک ناراض آں۔ منا فون کری تی تھرا چے حیثیت مولا بشک ءَ تہ ناراض ہے، اے مولا بشک ءَ چے حیثیت؟ شاہ دوئیں می بچے کنیر تھا ایرا بیا مولا بشک ءَ تھپر چاہے تھیڈو ہے۔ مشتا بابا، ما معافی آ کرو مولا ہی ہے۔ مولا بشک آن کا تو مار دوست ہے، مار اگر تو مزو کیش کر کمی چیڑو نو مار مزو کے۔ اللہ سے خیر کرتے نوکے البم ءِ سلیکشن جاری، انشاءاللہ تعالی جلد کے۔ مولا بشکا ہم بلی شاعری برواں رابطو ءَ کنے۔ اللہ ہیرا گت ما یک ما مولا بخش دی برادر ہوں، میں شاعری فنکاری حساب ہے، میں لوگ حساب ما ہمیں سب بچہ ہوں، حاجی ہے۔ سلیکشن کرے ادا جلال میرالی دی نشتی نہیں۔ میں چا حاجی محمد بچلو بابا نا۔ مہربانی، مرشی نشتی ما حاجی اللہ کا۔ ہاں۔ زبیر خان دا آختی ہیں۔ باز مہربانی دوستا، اللہ خوش کتو۔ ما مولا بخش دین حساب ہی نہیں، ما برادر۔